مادر 64 ساله میگه کنده برادر عزیز، مادر 64 ساله که در این خانه با این قدر ضروریش الله برکتش ده، خداوند در عمر جانش برکت بده. Я уже свою могут приехать, могут посмотреть. انشالله. بله برادر عزیز، سبحان الله، این مادر خیر میکنین، با ما میگیم که این خیری کردی شما یقین بدونین که به اجر نمیمونه برادر عزیز. Врачи сказали, если сейчас ему срочно операцию не делать, 3-4 месяца больше не проживет. السلام علیکم برادر عزیز، امیدوارم که خوب هستین، سخت سلامت هستین. برادر брат из Узбекистана, брат есть вот которых мусульмане, иншаллах, я вот обещаю, они вас звонят, помогают и будут тебя рядом. Я вот обещаю, иншаллах, вот это
عزیز همین خونچه‌ای که دیدینش ممبری خنکیده هم خنکیده ممبری اینا نگاه کنید همین مادرمون اینم ترین نسکی اکومی کب دسته اینا این خیلی نسکی اکومی کب دسته اینا دیدیم برادر جان اینا این خیلی نسکی اکومی کب دسته میفروخته همینجا زندگیشا پیش میبرده اینا یوش ترسید کشن اینا نگاه کنید برادر جان دیدیم اینا همین خیلی چیزا کب دسته اینا دیدیم برادر это сама сделаешь, да? Да. День и ночь сижу, вижу только, чтобы на хлеб, на лекарства. Иншаллах, все будет хорошо. Иншаллах, есть такие братья, которые и на лекарства помогают, и на продукты помогают. Иншаллах. Бародари азизина нигах кунед. Ина симакоша дидин. این چیزا شدین الله چه خیلی جمعه رو اوورد من یه رو دیدم در ایجاد سبحان الله اوله درشم گردون درشم شمته بیو من شم بیو من اویش کن نگاه کن برادر عزیز سبحان الله اینجا برادر عزیز برای چی من ایشون دادم یعنی که شما خودتون با چشم خودتون ببینید که همین مادر در چه سیتواسیه قرار داره نمو خودچه همینجا دم 15,000 میسپره هر ماهش اینه اکایی که میبینید که یکم اپراسیون کردن در کار اونا و جای چشمته اینجا آمده شکوف شده من نمیدونم چی کساله بود در بر چیش نه رو دوش چی میدسته من نمیدونم این چی کساله برادر عزیز یعنی که تستیانش به حد وزمینه تاقا سلام علیکم و علیکم السلام تاقا جان سوزی خوبه؟ این کسالی کسی سلامتیش خیلی میشه نگاه دارم دیده سم تاقا سربند های کجاش میشه؟ زنم ای سربند میشه خودم ای قرغان تپان میشه ای سربند میشه و مادرم خدا در قرغان تپان بعد همو قرغان تپان یک جاش بچه کروی دوم تیس Район ТЭЦ. رایون تیتس ها؟ تاقا خیلیشی در جایی ها؟ 20 سال بیست شد مسکوا داره الان شفای کنم تا خودت زراوید نرمالی بود کار میکنه همش کارم ساز بزنی کسالی مرا غلطانز چند قشد بوله جگایی؟ 6-7 ماه شده 6-7 ماه شده ها؟ حالا چی گفتنی برادرایی که تماشاد میکنن چی گفتنی؟ چیشون بگم برادرایی که تماشاد برن یکمش خدا عمرشون دراز کنن سلامتی آمین خیلی هم خیلی کسالی داشتم من استا هستم همه کار از دست میایه ولیم заказом هست اینه که من با پاکیزه نتونستم هم با پاکیزم من میام روزنا خیلی که شلو همش میشه همین عذاب مرا غلطان دسته هیچی نباشه میگم با خونم برسم همونجا برم علاقه ولی پسرم نمیدونه که من چی حال دارم فقط میگم سازم نگفته نه؟ دلی بچه ما چی در کره رنجام نه خیلی که خدا بفهم بردی وزمینه نگاه کنید برادرای عزیز همون برادرایی که نوشکر بنده مردک کنید یا که مردک در سکرات مرگای فکری فرزنده میکنن شایده خش به حالی و هم ساز بذارم با یکم همه شکست خوردگی من این پجر شد
چیز چهارراه سوخت، داکومنت سوخت، بعد با کار ممکن قیین شد. داکومنت سوختانه؟ اما داکومنت سوخت، چیه ما سوخت، چیه زنم سوخت. هیچی ما نمونده بس. امی خونه آمدیم در کرپه هم نداشتیم. هر چند ساله اید؟ 61 رفتستم. ای خیلی به داکومنت هم قیین گشتن، کار یافتن. ای خیلی ما با پای سخت سزگی بزن. پاسپورت های ها؟ свидетельство о браке, این ها راست میگه برادر عزیز. نه چیزشون سوختگی هم حساب میده. این ها پاسپورت شده. نه Это соседи. Это у соседей. Да, соседи, ага. Ага, Саша ничего просто. Да, ничего страшного, ничего, присаживай, ничего, мы верим в вас. Конечно, я вот сюда зашел, уже вас смотрел, вы как живете здесь. Вот все вот эти документы. Все, что осталось у нас. Все будет хорошо, все будет хорошо. А сколько у вас лет? 64 года. 64 года, да? مادر 64 ساله میگه کنده برادر عزیز. مادر 64 ساله که در این خانه با این قدر здоровьش الله برکتش ده. خداوند در عمر جانش برکت بده. Я уже о своем здоровье не думаю, вот лишь бы он на ноги встал бы. Сын не знает ничего. Все будет хорошо, иншаллах. برادر عزیز خیلی که دیده خواهش میکنم از شما. Это адрес какой? Можете мне сказать? Можете сказать, пожалуйста? Адрес дома? Да, вот адрес дома. Лермонтовский проспект. Как? Лермонтовский. Лермонтовский. Лермонтовский проспект. 236. 236. А ближайший какой метро? Лермонтовский. Жулебина рядом и Лермонтовский метро. Жулебина и Лермонтов, да? Жулебина. نگاه کنده برادر همین ژولبینا مترو نزدیک به دست. خواهی بیاین برادر عزیز یک خبرش بگیریم. بیاین ببینیمش. همه این از حالش که خبردار کشیدین انشالله به امر خدا. اول در حق همه دعا کنیم بعد در حق ما دعا کنیم. Если кто-то не верит, пожалуйста, могут приехать, могут посмотреть. انشالله. بله برادر عزیز سبحان الله. این مادر 64 ساله اینم خیلی نزدیک میکنه. Вас на хлеб, на лекарства хватает, вот то, что вы это делаете? Насколько хватает. Спасибо, соседи меня поддерживают. Соседи, да. А вот это все я делаю. Все на лекарства уходит. И то не хватает. برادر عزیز مثلا که واسه همین مادر روسی گپ زده است یعنی که میفهمه تاجیکی را تخشو میفهمه نه که روسی گپ بزنه تاجیکی گپ بزنه نمیتونه همه برادرایی که در سربند هستند کدوم که میدونیم برادر عزیز همون دوره دا اصلا بدنده بسیار در اموجا همین تا روسی گپ میزنن هم خیلی چیز میکنن خیلی که برادر عزیز مشکلی از هرشون آمده این در میپستی در بر میگوشن مادرم الله شده هر کدومت که خیر میکنین با ما میگیم که این خیری کردی شما یقین بدونین که به اجر نمیمونه برادر. Врачи сказали, если сейчас ему срочно операцию не делать, 3-4 месяца больше не проживет. Что я потом его сыну скажу? انشالله все будет хорошо, انشالله. برادر عزیز خداوند همه تا نگهبان باشه در امان الله باشه. خواهش میکنم لایک و کامنتاری بگذاریم برادر جانا نوارا پهن کنیم التماس میکنم همه را بیایم یک دستگیری کنیم بیاین شما بیاین برادر عزیز خبرش بگیریم خدا خواهد ما میام دیگه اینجا میام خبرش بگیریم انشالله با امر خدا انشالله میام خبرش بگیریم. خواهش میکنم از شما همه میما نگذارین همه را در می سیتواسیا در می پلاژین همه را دستگیری
Худова нигабон Томуша. Еще хочешь что-нибудь сказать? Я хочу просто попросить. Я знаю, что таджики – это самый добрейший народ. Пожалуйста, я очень прошу, помогите. Чтобы мне хоть на операцию хватило больше. Я голодная буду сидеть только, чтобы ему смогли операцию сделать. Люди добрые, помогите, очень прошу. Иншалла помогает. Худо нигабон Томуша бародари азиз. Дар амони Аллоҳ бошед.